پروژه‌ای که شما مشاهده میکنید از چهارراه امارات شروع الی قرارگاه جمسک ختم میشه. جمعاً به طول 1250 متر و عرض آن 7 متر، معای 6 متر گلدان که شرکت ساختمانی و سرکسازی د سحاک هیلا به ارائه مبلغ 43 میلیون 213 هزار و 850 افغانی. سلام دوستان عزیز، امیدوارم که هر جای هستین جور و صحتمند و سر حال باشین. دوستان عزیز، امروز خیلی ها جای خوشحالی است. ما شاهد پنجمین پروژه افتتاحی خیرریزی از 20 پروژه شارولی شهر مزار شریف در سال 402 می باشیم. این پروژه ای که شما مشاهده میکنید از چهارراه امارات شروع الی قرارگاه جمسک ختم میشه که امروز میبینید که ما شاهد افتتاحی خیرریزی این پروژه هستیم و هموطنان ما خیلی ها خوشحال هستند. واقعا به هر سونه از کشور که میری آبادی است و این یک افتخار به تمام افغان ها است. دوستان عزیز، قسمی که میبینین تمام مهمان ها آمده رایستن و به افتتاحی پروژه اشتراک میکنن و این از شوق و از شور و شوق میآیند به افتتاح این پروژه و میخواهند ببینن، میخواهند آبادی کشور خود ببینن، میخواهند پیشرفت کشور خود ببینن. واقعا این جای خیلی ها خوشحالی است. دوستان عزیز، میریم آیسته آیسته به پیش و تمام سخنرانی های محفل تماشا میکنیم و ویدیو میکشیم و تصویر میکشیم تا شما عزیزان بیننده باشین و ببینیم که شهردار صاحب شهر مزار شریف چی میگن و انجینران چی میگن و رئیس صاحب شرکت د سحاک هیلا چی میگن. دوستان عزیز، به این حیثیت میریم به طرف محفل تا محفل به تصویر بکشیم و شما هم شاهد افتتاحی این پروژه باشین. بعدا ما با دیگر کارمندان، با مردم شهر مزار شریف، با شهروندان و با رئیس شرکت سحاک هیلا و به جناب شهردار صحبت های خواهیم داشت. پس با ادامه برنامه ما رو تعقیب کنید. توانایی عمل کردن را برایش تحفیظ نمود. اجر ثواب نصیب کسانی باد که برای رفاه و آسایش دیگران تلاش می نماید. درود بر روی پاک نبی اکرم صلی الله علیه و آله و سلم. با کسب اجازه از جناب شاروال صاحب، محترم مولوی صاحب شبیر رئیس انکشاف دهات، مسئولین محترم نایاها و شما صنعتکاران عزیز، بسیار زیاد تشکر میکنیم از حضور شما در جلسه امروزی.
از اینکه وقت زیق است دوستان تقاضا کردن که وقتر جلسه را باید شروع کنیم ما شما و روی موضوع بپردازیم. بنابراین از قاری صاحب شایب خواهشمند هستیم که روی استیج تشریف بیارن با تلاوتی از کلام الله مجید جلسه ما شما را پر نور بگردانند. سپاس. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. تشکر از قاری صاحب شعیب که با تلاوات زیبایشان جلسه ما شما را پر نور گرداندند و باعث آرامش روحی ما شما شدند. دوستداران عزیز میبینین که جناب مامن صاحب ولایت بلخ تازه رسیدن و به سخنرانی ها ادامه دادن و صحبت های اینها را شما بشنوین و قرار است که تا چند دقیقه بعد افتتاح هم آغاز شود و کار اسرک به وجه حسنش شروع شود و انشالله به خیر به گفته انجینر صاحب رئیس شرکت دستگاه هیله بعد از 150 روز این سرک تکمیل میشه و شهروندان شهر مزار شریف میتونن از این سرک استفاده کنن. پس ببینید دوستان عزیز جناب معاون صاحب سخنرانی داره، پس به صحبت های اینها گوش بدهید. محمد و آله و اصحابه اجمعین اما بعد اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم واشکروا لی ولا تکفرون صدق الله العظیم. حضار محترمین و رؤسا و مسئولین منصوبون امارت اسلامی و همه مردم به اجازه شما می خواهم که چند دقیقه برای شما صحبت داشته باشیم که الحمدلله امروز همگی ما شما در شاهد صحنه هستیم که پروژه سرکی در این منطقه افتتاح میشه و دیگه الحمدلله این یک جای شکر است. نهایت شکر و همگی ما شما در شکر گذار باشیم که اول با قدم اول کسته در سایه در زیر بیرق یک نظام اسلامی هستیم. این نهایت از همه کده این مهم چیز است که به ما الحمدلله در نظام در سایه نظام اسلامی زندگانی میکنیم. در نگاه اسلام امنیت در همه چیز الحمدلله در ولایت ما شما و پورا کامل هست و این چنین پروژه ها که افتتاح میشه این هم کسته اول شما میبینید که وقتی که اطمینان نداشته باشیم، امنیت نداشته باشیم، یک نظام اسلامی نداشته باشیم، این قسم پروژه های انکشاف ما شما پیش نمیره و الحمدلله همه شما ملت این ولایت مزار ولایت بلخ میخوام که همگی شما جای شکر ما همه شکرگزار هستیم که این چنین پروژه ها شروع میشه
و این چنین خدمت برای شما تقدیم میشه، برای شما کاریاب میشه، سرک ما شما جور میشه و الحمدلله این به هر قدر شکر. اگر هر کسی که قدر نعمت نمیدانه و قدر این خدمت اسلام نظامی را نمیدانه، آرامی را نمیدانه و کسی که هست و شکرگزاری نمیکنه و الله تعالی با او کسی همکار، هم نظر، همیار نیست که ما شما میدانیم که هر چیزی را که کم چیزم که باشه، اندک چیزم که باشه او را قدرش بدانیم، شکرگزار بکنیم. قدر هم نعمت کم هم که بدانیم قدرش، الله تعالی او را اضافه میکنه، افزون میکنه، زیاد میکنه. اگر کم بسیار هم که باشه، نهایت چیزم باشه او را قدرش ما شما ندانیم، او را الله تعالی از دست ما شما میگیره. این واقعی گپ است، این که هم کم چیزم که باشه ما او قناعت داشته باشیم، او را ما قدرش بدانیم. الله تعالی روز به روز اضافه میکنه، زیاد میکنه، انکشاف میده که این واقعیت چیز از همگی ما شما الحمدلله مسلمان است بیره میدانیم. چون که ما وقت شما را زیاده نمیگیریم و پروگرام هم در آخر رسیده و چون که اینجا همه منتظر از زیاد شما در انتظار نمیکشنیم. روز رسمیت است، مجاهدین مسئولین همه و مصروف است و ما در آخر سخنرانی خدا خاتمه میدهیم. در آخر که است اگر و پروگرامی داشته باشیم ما شما در اونجا شروع میکنیم. در آخر ما سخنرانی خدا خاتمه میدیم و ما اینجا البلاغ المبین. اینک از جناب شاروال صاحب خوشمند هستیم که روی استیج تشریف بیارن پیرامونی برنامه امروزی صحبت نمایند. سپاس. الرحمن الرحیم نحمده نصلي على رسوله الكريم اما بعد. به اجازه حاضرین مجلس، السلام علیکم رحمت الله و برکاته. ثانیاً خداوند لایزال جن و انسان را برای عبادت خویش آفریده است. یک مسئولیت در پهلوی دیگر مسئولیت ها، یک مسئولیت دیگری را که خداوند لایزال به انسانا حکم نمودن و آبادی زمین است. چون که این هم مسئولیت ماست و هم بهتری و آسایش زندگی ما و شماست. امروز خدا را شکرگزار هستیم در همچون یک پروگرام با شما روبرو می شویم که این بر آبادی زمین تعلق دارند و این مسئولیت ما و شماست. چون که مسئولیت ما و شماست و بودجه از خود شماست، ما به شما اطمینان می دهیم که امکانات دست داشته خویش را از شما همشهریان دریغ نمی کنیم، حتی الوقت و بیجای مصرف نمی کنیم و در پهلوی ازو مطابق وصول و مقررات از شهروندان خویش جمعواری می نماییم. اینطور نمی شوند که زورمندا در جیب خود نگاه کنند و مردمای عاجز و غریب که هم عاجز هستند هم محصول تاویل بکنند، هم آبادی به پولی از اونا شوند. این کلش یکسان است. کسانی که چیزهای بیشتر دارند، تکس بیشتر، چیزهایی که هیچ چیز ندارند از او با او همکاری از مال از اونها. و ما احسان خود را برای کس نمیگذاریم. این مسئولیت ماست. باز هم اگر در یگام کار از ما کوتاهی صورت گرفته باشه از شما عفو میخواهیم. بخاطر اینکه روزها هم کوتاه است، بعضی از برادران دیگر چون که اینجا رئیس صاحب انکشاف دهات و رئیس صاحب صناعت و تجارت حاضر است، شاید گفتنی داشته باشند. ما میایم در اصل موضوع. پروژه امروزی ما و شما که شاهد افتتاحش هستیم، پروژه قرارداد قریزی و فعالت سرک اعتبار از چهارراهی امارات الا قرارگاه جمعه اتک واقع نواحی اول و ششم شاروالی شهر مزار شریف.
جمعا به طول 1250 متر و عرض آن 7 متر، معای 6 متر گلدان که شرکت ساختمانی و سرکسازی د سحاک هیله به ارائه مبلغ 43,213,850 افغانی با شرکت متذکره عقد قرارداد صورت گرفته و میعاد تکمیل کار آن 150 روز کاری می باشد و از بودجه خود شاروالی تمویل می گردد. السلام علیکم رحمت الله و برکاته. در حکومت قبلی صنعتکارا از طریق اتاق صنایع معدنی بلخ شاید بیشتر از 10 پیشنهاد یا درخواست به شاروال داده باشه که شما همین سرک قرارگاه جمعه که اسفالت بکنین. متاسفانه اونا هیچ توجه نکردن و هیچ اهمیت به این مسئله نداده بودن، با وجودی که بسیار درخواست شد، با وجودی که بسیار پیشنهاد از سوی اتاق صنایع معدنی بلخ بر از ارائه شده بود. ما تشکری ویژه میکنیم از حکومت خود، از حکومت امارات اسلامی افغانستان، از جناب شاروال صاحب که واقعا در یک وقت بسیار کم با پیشنهاد محدود اینا به خواستهای ما صنعتکارا البته لبیک گفتن. اینک از جناب مولوی شبیر رئیس انکشاف داد خواهشمند هستیم که اونا روی استیج تشریف بیارن و پیرامون موضوع صحبت نمایند. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. اما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم خير الناس من ينفع الناس كما قال رسول الله صلى الله عليه وسلم. د هر څه د مخه تاسې ټولو راغلو ښاغلو محترمو مسؤلینو علماء کرام او سپین ږیرو ځوانانو ټولو ته السلام علیکم ورحمت الله وبرکاته. وروسته شاروال صاحب د دې پروژې په اړه باندې پوره معلومات وړاندې کړل او دا تاسو ته اطمینان درکوي چې شاروالۍ چې کوم امکانات په لاس کې لري د دې مزار شریف د ښار د خلکو څخه به ونه سپموي. انشاءالله ستاسو خدمت وکوي. زه یوازې یو دوه نکتو ته اشاره کوم. اسلامي امارت په مجموع کې ټول مسؤلین دا د دې ملک ځان وارثان بولي او د دې ملک خلک دي. د دې ملک د آبادی او د ترقۍ لپاره ټول امکانات په کار اچولي دي او کار کوي. ان شاء الله العزیز کم امکانات چې د اسلامي امارت سره وي او کمی بودجې چې د اسلامي امارت سره وي دا به د ټول افغانستان د خلکو لپاره خدمت پکې کیږي ان شاء الله العزیز. او اسلامي امارت د دې ټولو خلکو د پاره کار کوي، که دا تاجک دی، که ازبک دی، که پښتون دی، که عرب دی، که هر څوک دی، دا د دې ملک خلک دی او خپل د ځان خلک یې بولي او د دې ملک د آبادۍ دپاره انشاءالله العزیز کار ورته کوي. رسول الله صلی الله علیه وسلم فرمایي وایي په تاسو کې بهترین هغه څوک دی چې د خلکو دپاره کار کوي. بهترین د خلکو هغه څوک دی چې د خلکو دپاره کار کوي. دا په دنیا کې چې کومو میړنیو تاریخ ګټلی دی دا هغه څوک دی چې د ځان دپاره یې کار نه دی کړی و خلکو ته یې کار کړی دی. هغه خلکو دا تاریخ ګټلی دی. دا تر فتح د مخه چې موږ د مشرانو سره مجلسونه کول او د علماء کرامو سره به مجلسونه کول، هغو به موږ ته د هغه توصیه کول چې تاسې خپل په ولس باندې لاس راکش کړئ، خپل د ولس دپاره کار وکړئ، خپل د ولس دپاره خدمت وکړئ چې خلک ستاسې څخه ازورده نه سي. دغه ستاسې خلک دی، د ستاسې ملت دی او په دې ملت باندې تقریبا دا 40 کاله کېږي چې یو داسې حالات تیر شوي دي چې هغه نه به خپل ځان په اختیار کوو، نه به خپل اولاد په اختیار کوو، نه به خپل مال او جایداد په اختیار کوو. دا اوس ټول الحمدلله د ټول په خپل اختیار کې راغلي دي. په دې دنیا کې چې موږ تاسې زندگی کوو، مهمه خبره دا ده چې دا زموږ ستاسې عزت محفوظ وي او زموږ ستاسې مال محفوظ وي او زموږ ستاسې جایداد محفوظ وي. دغه خپله محفوظېدل د هر شي، د عزت ساتل د هر شي، دا خپله یو پاچاهي ده. نو مسلمانانو ورونو ستاسې وخت ډېر نه ضایع کوو. شاروال صاحب ټولو خبرو ته اشاره وکړل چې وخت هم ډېر کم دی، نورې افتتاحي هم لري
نو ان شاء الله العزیز د اسلامي امارت مسؤلین ستاسو په خدمت کې دي او ستاسو خدمت وکړي. یو شای ستاسو څخه غواړم د دې ټولو څخه چې خپل وحدت او اتفاق ټول خپل وحدت او اتفاق وساتئ. په خپل مابینس کې غلطو خلکو ته ځای مه ورکوئ. دغه امنیتي ارګانونو سره کوشش کوئ خدمت یې کوئ، یعنې کوم معلوماتونه چې ستاسو سره دي د هغه ورسره شریکوئ. نو دغه د اسلامي امارت چې کوم کارونه روان دي دا به موږ تاسې په ټولو سره دا بار پورته کوو. دا تنها مسؤلین په غاړه باندې نشي اخیستلی، دا موږ ولس باید ورسره همکار یو، موږ مسؤلین یو د بله باید سره همکار یو، بیا نو دا کارونه مخته ځي. نو دغه آبادۍ چې روانې دي تاسې خپله وویل چې د تیر جمهوریت کې دا ډېر درخواستې وسولې، خو دې کار ته هیڅ چا توجه ونه کړل. د اسلامي امارت په راتګ سره چې دې خلکو ډېر نیازمندي درلوده، ضرورت یې ډېر درلودی، هغه اولت یې دې خلکو ته ورکړي او تر دې غټه پروژه تر اوسه په مزار کې فکر کوم افتتاح سوې هم نه وه، دغه اوله پروژه وه. تاسو ټولو ته د دې پروژې د افتتاح مبارکي وایم. الله پاک دې زموږ ستاسې وطن هم په اسلام هم په دین هم په ترقی باندې آباد وګرځي. السلام علیکم و رحمت الله و برکاته. بسیار زیاد تشکر از جناب مولوی یوسف شبیر رئیس انکشاف اطلاعات ولایت بلخ. اینک از جناب سید مبشر سعادات معاون اتاق سنویدن افغانستان خواهشمند هستیم که به نمایندگی از اتاق سنویدن بلخ صحبت نمایند. سپاس. بسم الله الرحمن الرحیم. جای خوشی است که در طی 50 سال یا آبادی ها، نوسازی ها، بازسازی ها صورت نگرفته بود. خدا را شکر در هر شهر کوچه و شهر ما نوسازی بازسازی صورت میگیره. اما ما خوش میشیم هر جایی که آباد میشه، اعمار میشه. اگر ما قشتیپه را نگیریم در مزار شریف هیچ بازسازی نوسازی بسیار ضعیف صورت گرفته. از خاطر ما از مولا صاحب برادر خواهش میکنیم که توجهشان در شهر مزار هم داشته باشند که ما حتی پارکای صنعتی ما جمعاً بگیرین 2 کیلومتر 2.5 کیلومتر نیست، خامه است. از وقتی که این پارکای صنعتی ما ایجاد شده یک بیل خاک هم انداخته نشده. دیگه ما ازشان خواهش جدی میکنم که این پارکای صنعتی ما توجه داشته باشن و از شهردار صاحب محترم هم خواهش میکنم که توجه داشته باشن در پارکای صنعتی ما. تشکر، موفق باشین. انجینر صاحب رولا توخی خواهشمند هستیم که روز تشریف بیارم و در رابطه با این پروژه معلومات را بکنیم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به اجازه حاجی شاروال صاحب رئیس صاحب و عالی مجلس، السلام علیکم و رحمت الله و برکاته. بزرگواران، قسمی که شما شاهد افتتاحی پروژه سرک پارکای صنعتی هستید و این خوشبختانه فضل خدا امسال 20 پروژه از طریق مرکز، از طرف مرکز بر ما منظور شده و کلانترین پروژه ما فضل خدا می پروژه سرک زمانسک است که شروعش از چوک امارت اسلامی شروع و الا خود قرارگاه جمعسک و قسمی که پیشتر رئیس های بر ما گفتن یا یادآور شدن در ما شما این فاز اولش است و انشالله ما شما اگر خدا خواسته بود سالهای بعدی یا نزدیکترین فرصت فاز دومش هم بخیر در نظر دارد شاروار صاحب که بخیر منظور شد و بیا فاز دومش هم ما شما شروع کنیم و این 1250 متر از فلحال البته 1250 متر طول دارد، 20 متر عرضش است، 7 متر رفت، 7 متر آمد و در بین 6 متر فضل گلدان است که انشالله قسمی که شاروار صاحب فرمودن در 150 روز کاری انشالله رحمان در 150 روز کاری انشالله امروز افتتاح میشه، در 150 روز کاری خاتمه پیدا میکنه. ما از شما بزرگوارا که در مجلس هستین یک خواهش دارم. امروز بخیر سرک افتتاح میشه 4 ماه بعد یا 4 ماه بعد انشالله به برداری سپرده میشه. نشه که خدای نخواسته ما 4 ماه 5 ماه بعد بریم سعی کنیم که یک موتر پر از سنگ بسیار پروزن باشه اینجا بیاد در روی سرک میره خالی کنه یا تخلیه کنه که متاسفانه سرک ما شما از بین بره. یا وقت کاغل گل لای ببینیم که در بین سرک کاغل تر شده، یگانه چیزی که خیر از بین میبره هوا است و کاغل است. متاسفانه ما شاهد سوانه بسیار جایها هستیم
بزرگوارا را که میگیم بزرگوار هم قیر خراب میکنه، بسیار یک کدما یک رویه خراب هم میکنه. میگم ما دیگه جای نداریم چطور کنیم، ما در مردم صفایی میده، شاروالی صفایی میدیم، باید غم ما را بخوره. شاروالی خونه میتونه که او صفایی میدیم گفته باز بیا سرک خراب کنه، 1 میلیون 1 متر سرک در شما چند تمام میشه، بسیار پیسه گزاف. و شما خودتان شاهد صحنه هستین که از پیروزی امارت اسلامی تا بالا یک مملکت هم یک افغانی به شاروالی کمک نکرده، این از پیسه خود شماست. باید چه ما شما همکار باشین با ما و از شرکت سحاق ایلم خواهش میکنیم که قسم پروپوزال بر ما پیش کرده به می طبق پروپوزال که ما روان شود. اگر خدای نخواسته ما دیدیم که چیزی که در پروپوزال بود از او پایینتر استفاده میکرد یا چیزایی که بود، همون لحظه ما کارشان توقف میتیم. و از شما بزرگوارم خواهش ما می است از شرکت سحاق ایلم پروپوزالشون بگیرین، ان شاء الله در گذر ما شما حتما شکر انجینرها هست، یک دونه پروپوزالش بگیرین مطالعه کنین ببینین که چی هست دمی. هر دقیقه انجینر شاروالی شاید اینجا نباشه، هر لحظه سر شرکت شاید نباشه، ان شاء الله شرکت هم میتونه که خدا نخواسته سوء استفاده بکنه. میبینین که خدای نخواسته می شرکت سوء استفاده کرده. شما برش یادآور شین که بزرگوار این منطقه این چیز در پروپوزالی چیز نشته است، ولی شما این چیز دیگر استفاده کردین. اگر گوش نکرد دروازه شاروالی ان شاء الله به شماره تماس ان شاء الله در فعال است، شما میتونین ان شاء الله کارشان به تماس این که مشکل حل شود. از این بیشتر وقت نمیگیرم، از اینکه یک جای دیگه هم افتتاحی است، سوال باشه ما در خدمت هستیم. بازم یادآور شم که فاز اول پروژه است، قسمی که رئیس صاحب برمایات کردن، ان شاء الله توجه شاروال صاحب به پارک‌های صنعتی هست. فاز اولش ان شاء الله امسال ما شما در نظر گرفتیم، فاز دومش ان شاء الله الرحمن اگر خدا خواسته بود به سال در نظر هست و ان شاء الله به سال اگر زندگی بود ما شما شاید شاهد افتتاحیش باشیم. و از این بیشتر وقت نمیگیریم. الله توفیق. السلام علیکم و رحمت الله وبرکاته. صنعتکارانی که فابریکشان در این ساحه موجود هستن خوشمند هستیم. البته امش جان رضا شما خوشمند هستیم روی تشریف بیارم پیدا مصاحبه. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم د مجلس ټول حاضرینو ته، بالخصوص شاروال صاحب ته، رئیس صاحب صنعت پارکات او رئیس صاحب انکشاف دهات ته. شاروال صاحب محترم، تاسو مخکې ډېره ښه خبر وکړله چې دغه سړک چې جوړیږي د تاسو خپل له بودیجې څخه ده. دا د موږ تاسو لپاره ډېر د افتخار او د فخر ځای ده چې موږ لاس خارجیان ته وګ نه دی، په خپل هغه باندې یو شی موږ کولی سو. او بل تاسو فعلا موږ ته ډېر ښه موقع سره په لاس راغلي یاست. موږ یو دوه غټ مشکل لرو په پارکای صنعتي کې. اول پارکای صنعتي کې مثال زموږ یو فابریکه ده زاهد شیرزاد په نوم، په همدې سې سلګونو فابریکې دي په همدې فابریکه کې چې تقریبا موږ روزانه 15 لکه 6 لکه افغانۍ محصول مالیات دولت ته ورکوو روزانه، او د کال تنه مستوفیت ته 1.5 لکه افغانۍ هر فابریکه ورکوي. خو د موږ د اوبو سیستم بالکل بند ده، د موږ اوبه نه وځي، موږ سره خلک هم په تکلیف دي، موږ هم په تکلیف یاستو او ډیر زیات مشکل دی. نو شاروال صاحب نه دغه هیله کوو چې همدغه اوس وخت لري که یا بله ورځ وخت لري دغه د موږ د اوبو فلان یا سیستم دی وګوري او یا د خپل انجینرانو ته هدایت ورکړي چې دغه زموږ د اوبو مشکل د حل کې ډیر سخت سر مشکل یو. موږ هر تقریبا څو د وړو فابریکې دي او 4 انچه اوبه تقریبا 18 ساعته 20 ساعته وځي، خو د دې د وتلو لار نشته، د ټول خلکو ورسره په مشکل دي. او دویم د موږ د شاته دغه اوله کوڅه یعنی د پیاده رو لار اوس فعلا بنده ده چې پیاده خلک هم پکې نشي تېرېدلی، دومره مشکل سره مخ یاستو. دا ټول څه شي د کانالیزاسیون سیستم نه لرو، د موږ اوبه نه وځي. نو تاسو ډېر زیاته توجه غواړم چې دغه موږ دغه مشکل حل کړي. والسلام. بسیار زیاد تشکر از جناب سانگزای صاحب. اینک از انجینر صاحب سید غوث الدین سبحان که مسئول شرکت خراداتی است خواهشمند هستیم که روی تشریف بیارم پیرامون کارشان ادامه بدیم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله. تشریف آوری محترم شهرداری ولایت بلخ محمد کاظم طارق، رئیس بناهیه، هیئت محترم مقام ولایت، محاسن سفیدان، بزرگان محل، اساتید، در محفل افتتاحیه امروزی خوش آمدید عرض می دارم. جا دارد که تشکری بکنم
از رهبری مدبرانه امارت اسلامی افغانستان که توانسته در وقت بسیار کم فعالیت‌های چشمگیری و کارهای بسیار کلانی را در بخش‌های مختلف در کشور ما انجام بده. امروز ما با افتخار از امارت اسلامی افغانستان تقدیر میکنیم مراسم افتتاحیه امروزی که به مناسبت سرک خیرریزی و اسفالت جمعه برگزار شده و ما شاهد افتتاح چندین محفل دیگری هم امروز در سرتاسر افغانستان هستیم که بدون شک این از کوشش و تلاش و رهبری مدبرانه امارت اسلامی افغانستان است و خواهش ما از امارت اسلامی افغانستانی است، خواهش مردم افغانستان، خواهش ملت مجاهد افغانستان که امارت اسلامی افغانستان در چندین دهه گذشته با تمام توان خود حمایت کردند و امارت اسلامی افغانستان به فضل و عنایت پروردگار تانست نظام مستبد، نظام فاسدی قبلی را در هم بکوبه و بیایه با افتخار بیرق اسلامی را در سرزمین اسلامی افغانستان بلند بکنه و امروز ما نتیجه از این تلاش ایشانه، نتیجه تلاش امارت اسلامی افغانستان همه مردم افغانستان و همه دنیا و چشم شر مشاهده میکنیم. و تشکری میکنم از شهردار محترم ولایت بلخ و مقام و ریاست شاروالی که اسفالتی از این سرک به شرکت دسهاک هیره سپردند. ما از اعتماد ایشان متشکر هستیم و همچنان از آدم مدبر، مصمم و خدمتگزار محترم انجینر میرویس سهاک، رهبر و رئیس شرکت ساختمانی و سرکسازی سهاک متشکر هستم که ایشان با تمام تلاش خود در راستای خدمتگزاری با شهرداری ولایت بلخ همگام و خود را خدمتگزار می‌دانند. ما اطمینان می‌دیم و متعهد هستیم به تمام ولایت بلخ و مردممان به ریاست محترم شاروالی که با در نظر داشته تمام قواعد و نرم‌های سیول انجینرینگ سرک موجوده به پایه اکمال خواهیم رساند. تشکر از توجهتان و من الله توفیق. از انجینر سبخان از اینکه وقت زیق است دوستا هم کار دارن و میرن به وظیفه‌های خود تقاضا کردن که جلسه را به اختتام برسانیم. اینک از قاری صاحب شعیب خواهشمند هستیم که بیاین روی استیج تشریف و دعای خاتمه را ارائه بکنند. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الله را سپاس گزارم که نظر به گفته شاعر خواهی که گرت رتبه ابرار رسد مپسند کسی راز تو آزار رسد و از مرگ میندیش و غم رزق مخور که هر دو به وقت خیش لاچار رسد. با آمدن امارت اسلامی الله را بارهاش بازگزار هستیم که سرکی که سالها مردم انتظارش داشتن با آمدن جناب شاروال صاحب این خیرریزی میگه بسیار زیاد به نمایندگی از مردم ناحیه شش مردم اهالی کلی تشکری میکنم و برایشان اطمینان میتونم به نمایندگی از مردم هرگاه اگر به ما کمک ضرورتی باشه ما مردم اهالی با جان و مال حاضر هستیم با هم شرکتی که را اجاره گرفته یا کار گرفته ما صاحب همکاری بکنیم. بسیار زیاد تشکر از تشریف آوری رؤسای عزیز. السلام علیکم و رحمت الله. قاری صاحب امیر محمد متقی رئیس ریاست صنعت و تجارت خواهشمند هستیم که روی استیج تشریف بیارن دعای اختتامی را ارائه کنند. بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والعاقبة للمتقین والصلاة والسلام على رسول خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
و صلی الله تعالی علی خیر خلقه محمد و علی آله و اصحابه اجمعین برحمتک. دوستان عزیز، شما جریان افتتاحیه پروژه قیرریزی از چهارراه امارات الا قرارگاه جمسک دیدین و خوشبختانه که رئیس شرکت دسهاگ هیله برای ما قرار دادن. پس میریم با ایشان معرفی میشیم. سلام، وقت شما بخیر. خوب هستین ان شاء الله؟ زنده باشین. میرویس هستم، رئیس شرکت دسهاگ هیله. خوش شدیم. خوب هستین ان شاء الله؟ تشکر. سلامت جناب رئیس. رئیس درباره پروژه به ما بگین که پروژه مدت قراردادش چقدر است و چقدر هزینه داره و از کجا شروع شده؟ این از این سرک در حدود 43 میلیون است که از امارات اسلامی، چوک امارات اسلامی لا جمسک 1250 متر امتداد داره که در عرض 25 متر مجوهایش کانکریت و ریزی و اسفالت میشه. جایش RCC هستن که در وقت 150 روز کاری انشالله با کیفیت استانداردهایی که شارولی در نظر گرفته انشالله به برداری میسپاریم انشالله. انشالله بخیر. ما بعد از 150 روز شاهد افتتاح این پروژه خواهیم بود انشالله. جناب رئیس، به شهروندان چی میران میدین از کانکریت ریزی، از قیرریزی، از استاندارد بودن از استاندارد؟ خو انشالله شهروندارم که قسم در جریان است، شارولی از این نظارت میکنه، انجینرها است، از شهرسازی هستن، از خود شارولی هستن و خود مردم هم هستن. ما از مردم میخوایم که با همراه ما همکار باشد، بتانه هیچ کس چیز کنه نمیتونه. با همکاری مردم انشالله با چیز کیفیتی که در پروپوزال نظر گرفته شده در مدت 150 روز انشالله با یک مال میرسانیم. درست است. تشکر از شما جناب رئیس. فکر کنم که افتتاحیه هم آغاز میشه، پس میریم جریان افتتاحیه به تصویر میکشیم. تشکر انجینر. دوستان عزیز، شما شاهد پروژه قیرریزی بودین که از طرف دسهاگ هیله این پروژه گرفته شده بود و بودجهش از طرف ریاست شهرداری مزار شریف تمویل می شد. خوشبختانه این پروژه کارش آغاز شد و ما انشالله به امید هزی هستیم که روز این پروژه تکمیل شود و بیاییم در افتتاح تکمیل این پروژه. جناب دوستان عزیز، میبینید که مهمانان زیادی هستند و خیلی خوشحال هستند که امروز آمدن در پروژه افتتاحیه قیرریزی این سرک و به امید هزی که افتتاح پروژه شود. تا برنامه بعدی شما را به الله منان میسپارم. خدا حافظ و ناصرتان.